مرحبا بالجميع في قناتي الحصة لا سيونس. اليوم غادي نقوم بمراجعة بعض الدروس في اللغة الفرنسية. هذا الفيديو غادي يستافد منه الجميع حيث صالح لجميع المستويات. غنبداو بلي كلاس دو مو. الجملة كتكون من عدة كلمات، هاد الكلمات هي اللي كنعبروا بها على المشاعر والأفكار ديالنا. ناخدو مثال: Il regarde le joli papillon. Il c'est un pronom personnel يعني الضمير. Regarde هو le verbe الفعل. Le c'est un déterminant يعني أداة. Joli c'est un adjectif يعني صفة. وأخيرا papillon c'est un nom commun يعني الاسم المشترك. دابا تعرفنا على 5 أقسام من الكلمة: pronom personnel, verbe, déterminant, adjectif و nom commun. هاد 5 أنواع من الكلمات هي كلمات متغيرة يعني ce sont des mots variables. علاش variable؟ حيث كيتغيروا حسب لو جونغ يعني النوع، واش فيمينا ولا ماسكولا يعني واش مذكر ولا مؤنث، حسب لو نومبر يعني العدد singulier seul ولا pluriel plusieurs يعني واش مفرد ولا جمع، وكذلك كتغيروا على حسب لا بيرسون يعني الشخص. Le pronom personnel il c'est la troisième personne du singulier يعني il نقدروا نديروا بلاصه اي اسم ديال ولد، اسم واحد فقط. لو فيرب تقدر يكون فيرب داكسيون يعني الحركه او لا فيرب ديتا يعني الحاله. في المثال عندنا regarde il regarde يعني هو يرى. regarde c'est un verbe d'action يعني الحركه. لو déterminant لو déterminant يعني الأداة كتدل على نوعية وعدد الاسم. Le, la, les et l'apostrophe ce sont des déterminants des articles définis. L'adjectif يعني الصفة. الصفة كتحدد لنا الاسم. Comment est le papillon؟ كيفاش دايرة هاد الفراشة؟ Il est joli يعني l'adjectif كيعطينا واحد المعلومة على هاد لو بابيون كيفاش داير. واخيرا لو نون، هنا عندنا نون كومون يعني اسم مشترك. لو نون الاسم كيعبر لنا عن الشخص، حيوان او شيء. هنا عندنا بابيون يعني فراشة يعني كيدل على حيوان. ندوزو دابا ل reconnaître une phrase يعني كيفاش نتعرفوا على الجملة. Une phrase est une suite de mots qui a un sens. الجملة هي مجموعة ديال الكلمات اللي تيكون عندهم معنى. un sens هو المعنى. Elle commence par une majuscule et se termine par un point. الجملة بالفرنسية لابد أن تبدأ ب une majuscule يعني حرف كبير وتنتهي بنقطة أو نقطة استفهام يعني un point d'interrogation، نقطة التعجب un point d'exclamation، أو des points de suspension يعني نقط التتبع. نقراو المثال اللي عندنا: لو شا جو القط يلعب. الجملة كتبدا بأون ماجوسكول وكتنتهي بأن بوان، كذلك عندها ان سونس يعني عندها معنى. القط يلعب. إلا كانت عندنا لو جو شا هذه ماشي اون فراز كوريكت يعني هذه ماشي اون فراز حيت ما عندها حتى شي معنى. distinguer la forme affirmative et la forme négative. Je viens c'est la forme affirmative يعني تقول نعم. Je ne viens pas c'est la forme négative يعني تقول لا. La forme affirmative نعم، la forme négative لا. إذا هنا في la forme négative كنستعملوا la négation، مثلا ne pas ne plus أو ne jamais. إذا هاد الجملة هادي حولناها لا فورم نيجاتيف، زدنا عليها نو با. اولا خاصنا نشوفو فينا هو الفعل في الجمله. il faut repérer le verbe. موراها on le مينوت، كنديروا ليه المينوت. لو فيرب تخيلوه فحال هو الشفار. لو فيرب اللي هو الشفار غادي نحاصروه بجوج ديال البوليس. نو البوليسي الاول هو نو والبوليسي الثاني هو با، يعني دائما تيكونوا عندنا جوج ديال الكلمات اللي كنحاصروا بهم لو فيرب باش نحولوا الجمله افيرماتيف نحولوها الى
la forme négative. Reconnaître le verbe dans une phrase. تعرف على الفعل في الجملة. Le verbe est le mot qui change quand on modifie le temps ou la personne. الفعل هو العنصر الأساسي في الجملة. كتغير حسب الزمن le temps وحسب la personne يعني الشخص. عندنا مثال le chat marche sur une branche. Le chat marche sur une branche. Le mot marche est un verbe. Le mot marche est le verbe. يعني هاد الفعل هاد le verbe كيبين لينا ماذا يفعل القط. القط يتمشى. إذا هنا le chat marche sur une branche. Marche c'est un verbe d'action يعني الحركة. Modification du temps. التغيير حسب الزمن. Hier, البارحة, le chat marchait sur une branche. هنا كيف ما لاحظتوا زدنا hier و la terminaison ديال le verbe تبدلات. تغير الزمن ديال الفعل. إذا تغير عندنا الزمن لذلك تغير الزمن ديال الفعل وتبدلات la terminaison ولات في le passé في l'imparfait. L'imparfait c'est un temps du passé. Modification de la personne. هنا بدلنا الشخص ولات عندنا les chats marchent sur une branche. في الأول كانت عندنا le chat يعني singulier seul بوحديتو. هنا عندنا les chats pluriel plusieurs يعني بزاف ديال القطط. marche هنا تبدلات la terminaison درنا la terminaison ديال la troisième personne du pluriel زدنا ENT. Reconnaître le sujet d'un verbe. هنا غادي نتعرفوا على الفاعل ديال الفعل. Le sujet هو الفاعل. Le verbe هو الفعل. Le chat marche sur une branche. هنا le verbe هو marche و le sujet هو le chat. كيفاش لقينا هذا الفاعل؟ غادي نطرحوا السؤال. اولا خاصنا نغوبيريو لو فيرب. قلنا لو فيرب هو marche. موراها كنطرحوا السؤال كي marche. Qui marche شكون اللي كيتمشى c'est le chat qui marche. إذا le chat هو الفاعل اللي هو بالأزرق. le chat est le sujet du verbe marcher. le chat هو الفاعل ديال الفعل marcher. فكانت هذه مراجعة صغيرة اللي كتصلح لجميع المستويات. كذلك كنطلب من الآباء يراجعوا مع وليداتهم في هذه الفترة هذه اللي كنمروا بها. وما تنساوش كذلك تشوفوا الدروس اللي مشروحة في القناة حيت كنشرحها من الاول حتى الاخر. يعني اي معلومه خاصكم تعرفوها على داك الدرس فانا شرحت لكم في الفيديو بابسط طريقه طبعا. واللي بغى يزيد يتعلم اللغه الفرنسيه فكنطلب منه يلتحق بلا باج والجروب ديالي فيسبوك اللي سميتو بحال اسم القناه لا سيونس الحصه. وما تنساوش تدعموني بلا لايك بنشر القناه مع اصحابكم مع العائله ديالكم. ونتلاقاو فيديو جاي ان شاء الله.